ایکسیڈنٹ کی وجہ سے ٹانگ سے معذور ہو جانے والا مجبور نوجوان، جس کے والدین فوت ہو چکے ہیں، امتیاز حسین ولد صادق حسین کا کوئی بہن بھائی بھی نہیں ہے۔ انتہائی غربت کی وجہ سے اپنا مزید علاج کروانے سے قاصر ہے۔ رشتہ دار بھی مزدوری پیشہ غریب لوگ ہیں۔ حکومت اور مخیر حضرات کی توجہ کا مستحق یہ نوجوان موضع فتح دریک، تھانہ روہیلہ والی، ضلع مظفر گڑھ کا رہائشی ہے۔ آج کل KLP road, Ganga نگر، رحیم یار خان میں مزدوری کر رہا ہے۔ امتیاز حسین قوم رند بلوچ سے ہیں۔ موبائل نمبر 0308 696 5885 پر رابطہ کر کے براہ راست مدد کی جا سکتی ہے۔ تہاݙی لت کوں کیا تھئے؟ اے ایکسیڈنٹ تھئے۔ کتنا عرصہ تھی ڳئے؟ 3-4 سال ہو ڳئے۔ اچھا، اے کتھوں بݨوائی ہے؟ اے لاہور چ لوائے۔ اچھا۔ پندا مندا کائنی، میں آپ روزی کریندے ودے ہیں۔ نہ ماں ہے، نہ پیو ہے۔ اے اپݨا میں کلھا، کوئی کائنی میرا۔ اے ݙیہاڑی ملدی ہے تیکوں؟ جی ہاں۔ چوکھی؟ 300۔ 300 روپے۔ اے کتنے عرصے کنوں اے تیݙا اے ایکسیڈنٹ تھئے؟ اے 3-4 سال ہو ڳئے۔ علاج کہیں کرایا ولا تیݙا؟ علاج بس تھوڑی بہت زمین وہ اپݨی ویچ تے لئی ہے۔ اچھا۔ جی۔ تیݙی محتاجی کوں ݙیکھ تے لوک مدد کریندے کوئی؟ ہاں، ݙیندن، کیوں نہیں؟ امداد کریندن؟ جی۔ جیویں تھی سڳے تھوڑا تھوڑا یکے ݙیندن۔ ہݨ توں حکومت کوں کیا آکھݨ چاہسیں کہ تیݙا اے مزید علاج کراون؟ جی ہاں، تھی ونڄے، کیوں نہ تھیوے؟ اساں اللہ کرے تھی ونڄے۔ ڈاکٹر کیا آہدن؟ ڈاکٹر کیا آہدن؟ ڈاکٹر علاج کرواؤ، پیسے لڳسن۔ کتنے پیسے آکھے نے لڳسن ڄݨو؟ اے تاں منگدے 50-60 ہزار منگدے ہن۔ 50-60 ہزار نال آکھدے لت ٹھیک تھی ویسے؟ جا، تھی ویسے۔ 60 ہک ہزار روپے گھنسوں۔ کتھوں the doctor ہے؟ لاہور دا۔ لاہور the doctor ہے؟ جا۔ اچھا، ناں آندے اوندا؟ او ناں کائنی، پرچی ودی، ناں کائنا ہوسی، ناں یاد کائنی۔ اے لت ݙکھاؤ ہاں ذرا اپݨی۔ جا۔ معذور ہے چھوہرا، ایندا ہے کوئی کوئی نہ، نہ ماں ہے تے نہ پیو ہے۔ ایہو توں میں امداد کریں توں، ایہو علاج کروائے سی ایندا چھوہرے غریب دا۔ کوئی کائنی تھی، گھر ہی کائنی تھی، نہ کوئی تاݙا ہے، نہ مکان ہے، نہ کوئی شے، نہ زمین، کوئی چیز کائنی تھی۔ پیو چھوڑ ڳئے سی، ماں ہی چھوڑ ڳئی ہے۔ ناں عبدالغفار ہے، ایندا گھر ہے سی ضلع مظفر گڑھ، تھانہ روہیلاں والی، موضع پتی درے، ٹھیک ہے، جناح کالونی۔ ایندا گھر اتھائیں کرے، اے اساں کنے رہندے۔ اچھا، اے ٻال مظفر گڑھ دا ہے؟ جی، جی، مظفر گڑھ دا۔ مظفر گڑھ دے کیڑھے علاقے دا ہے؟ اے رلہالی دا۔ جی؟ رلہالی۔ اچھا۔ جی۔ اے تہاݙے کنے کم کریندے؟ نہ، نہ، کم کائنی کریندا۔ اے ویلا ٻیٹھا رہندے، کم تے شروع کریندا ہی کائنی۔ اچھا، تہاݙے کنے رہندے؟ ہاں، اتھائیں ہی ساݙے گھر رہندے۔ اچھا، اچھا، رشتہ دار ہے؟ جی، جی، رشتہ دار ہے۔ اچھا۔ پر ایکوں اساں گھن آئے ہوں، بھئی ایندا کوئی کائنی، بھئی چلو بھئی ایں روٹی مانی اساں کھا ٻیٹھوں۔ جیڑھی امداد ساݙے کول تھی ویندی، اساں او ایکوں ݙیندے ہیں۔ بھئی تے جیویں ہوندے، بھئی خرچہ پاݨی او ہی ݙیندے ہیں۔ اور ہݨ آخر میں ویلا ٻیٹھا تے میکوں ملی، چلو میں مزدوری کریساں ٻیٹھا، مطلب میری لت دے پیسے بھئی چلو کوئی تھی پوون۔ ولا تاں کر تے ایکوں گھدی آئیں نال۔ بھئی اتھے ہی ویلا ٻیٹھا رہندے، آکھیں میں اتھے ہی کریساں ٻیٹھا، چلو چھلیساں ٻیٹھا۔ یعنی آکھیندے کوئی نہ کوئی کم کریساں ٻیٹھا، پنݨ منگݨ چنڳا نہیں لڳدا۔ چنڳا ہے۔ بھئی چلو واہ بھائی واہ۔ مزدوری کریساں ٻیٹھا۔ چلو بھئی اپݨے جیڑھا نا بھئی لت جوڳے پیسے کٹھے تھی ویسن۔ کجھ اساں ہݨ نال ٻیٹھوں تے سارے اساں ہی ݙیسوں 2-2 ہزار روپے، ہی کوئی امداد کریسوں اساں ہی ایندی۔ بھئی او شکنجہ کھل ونڄے ایندی لت دے اتوں اساں۔ بھئی چلو بھئی کجھ ڈاکٹر رعایت کر ݙیسن، کجھ اساں بھی نال امداد کریسوں سارے رل مل کے۔ مزدور ہاں۔ پنݨ منگݨ بچاں ودا، مزدور بندہ، محنت آپ ضرور کریندا وداں تے رشتہ داراں نال اپݨے نال ٻیٹھا میں۔ مزدوری کریندا ودا؟ مزدوری کریندا ودا میں۔ کوئی حکومت دا بندہ میرا علاج کرے تاں میں دعائیں کریساں حکومت۔